أعظم الله أجورنا وأجوركم بمصابنا الحسين عليه السلام لا حول ولا قوة إلا بالله العلي العظيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق والصلاة والسلام على النبي الأمي المكي الهاشمي القرشي المدني السيد البهية والسراج المضيء نقطة دائرة الوجود صاحب المقام المحمود وصاحب الوقار والسكينة المدفون بأرض مدينة العبد المؤيد والمصطفى الأمجد ورسول المصدد أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الغر الميامين المنتجبين الأكرمين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا الله على أعدائهم وقتلتهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم أجمعين من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد قال سبحانه تبارك وتعالى في محكم كتاب المبين وفرقان المتين وهو أصدق الصادقين وقوله الحق بسم الله الرحمن الرحيم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون السلام عليك يا مولاي يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت فنائك عليكم مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين ورحمة الله وبركاته أرباب عزاء أرباب إيمان أرباب عشق ولائي سيد الشهداء شب عاشور یقیناً بہرحال عزیزان گرامی مجالس سلسلہ جاری اک موضوع اک سرکار ختم مرتبس متعلق اگرچہ بہرحال میں ات موضوع سوت انصاف حکم کریت مگر بہرحال کیا اس نہ بیان کو موقع نہ فضائل ہن موقع کیا بس یتیو چھ تصور کرن کہ آج چھ شب عاشورا اور شب عاشورا تو عاشورا کیا چھ پرت مسلمانس پز امک
احساس کرن کیا عاشورا کیا چھو تو شب عاشورا کیا چھو کیازی پروردگار عالم فرماوان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تہند خاطر اسوۃ حسنہ عمل پیغمبر یعنی تی کری وی پیغمبر کور تتھے پٹ پکت پٹ پیغمبر پکانوس ایمان کو یو ہے کہ تو کریو اتباع پیغمبر قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اگر کسی دعویٰ آسے میں چھو پروردگار عالم سے محبت بس پروردگار عالم سن بندے میں یار چھے قرآن منان ثابت کر چشی خدا سے محبت کت بڑھ نہیں چشی خدا سے محبت قرآن منان ونکھ حض کریو میں اتباع ات نور اس کریو اتباع پیغمبر اس کریو اتباع پیغمبر اس کریو احترام پیغمبر اس کریو تعظیم چنانچہ خلاق کائنات پروردگار عالم پان فرماوان قرآن پاک اس مز کہ بکر دفاع امس پیغمبر اس نے امس تعظیم کری یس گستاخی کری امس پیغمبر اس متعلق پیغمبر اس متعلق نہیں صرف پیغمبر سن شان اس بلکہ پیغمبر فرماوان حسین منی وانا من الحسین احب اللہ من احب حسینا حسین چمیون بچوس حسین سن خدایا ستھے جن دوست یس حسین اس دوست تھائی خدایا ستھے جن دشمن یس خدای اس دشمن تھائی کیازی یہ چنو حسین یہ چنو بدن بلکہ لحم کا لحمی و دم کا دمی اے حسین چون خون چمیون خون چون ماس چمیون ماس چون بدن چمیون بدن وانی اگر حسین اسید کان گستاخی کری گویا پیغمبر اسید کرن کا گستاخی وانی اگر کان حسین اس عزیت دی گویا پیغمبر اس دیتن عزیت اور عزیزان گرامی خلاق کائنات پروردگار عالم اک نمون پیش کران یس گستاخ آشی چاہے سو نبوت گستاخ آشتن چاہے رسالت گستاخ آشتن چاہے امامت گستاخ آشتن اس کیا پیش آز کرو بس بگر آگ جملہ عرض مگر توی مجھو گولنیت خلاق کائنات تمیز گستاخ یس پیغمبر ستاوان اوس یس پیغمبر عزیت دیوان اوس اور ات حدس تام دس عزیت کہ فرو آواز دس دس یا ایوہ الذی نزل علیہ ذکر انک لمجنون اے سوزات یس ونان میں شو قرآن یوان یس ونان میں شو قرآن نازل گسان تو شو دیوان انہی دیوان انہی علی اعوذ باللہ تو ہن دماغ شو دلمت تو ہی چنے دماغ صحیح پیغمبر اس کو دماغ مبارک سملے یہ تو بڑھ یا گستاخ من کے سبنان کی حسین علیہ السلام کر غلطی کیا جی کرن غلطی کیا جی قرآن منان ولا تلکو بیعیدیکم الی تحلکہ پنن پان مت رہتا و حلاکت اسمس کیا جی ترو حسین پنن پان حلاکت اسمس تعجب چھو یس حسین مالک قرآن یس حسین وارث قرآن یس حسین عالم قرآن یس حسین علم الکتاب تھاوان تسونان ایم کر قرآن اس خلاف پن پان ترون ہلاکت اس مز گو آج سے اس طرح یہ آیت فکر حسین اس وقت آیت طرح فکر کی مگر یہ گستاخ اسی گستاخی کرے ہاں اگر جہالت نہ آسے اگر بے خبری آسے تل سے ضروری علم حاصل کرنا تل سے خبرداری ضروری مگر اگر واقع گستاخ گستاخ سے گومت یہ پر ولی ابن مغیرہ گستاخ اس گومت اس پیغمبر اس وران انک لمجنون تو ہے سو دیوان تو ہے جو دماغ دلمت علی اعوذ باللہ خلاق کائنات پروردگار عالم اند صدا دون والقلم وما یسترون اے محمد قسم چم کلمک قسم چم تمک یہ کلم لکھ یتمس کلم لکھ انک لمجنون لیس اکسلوات پر بر محمد والا میں وما یسترون ما انت بنعمت ربک بمجنون اے میں حبیب تو ان حاصل دیوان کے بلکہ بشست ہوں جس دماغ مبارک ذمہ دار کیا جی بش سے وہی سوزان بش سے وہی نازل کران مگر یہ گستاخ امس سے دہ اب امس سے دہ خامی امس سے دہ کمزوری یہ سے گستاخی چھو کران میں نے سبی بسد کریا کہاں گستاخی خدا منان فلا تطع المکذبین یہ سے بڑ بار اپزور ولا تطع کل حلاف مہین یہ سے کچھ کچھ بڑ اپس قسم ہا
هاوان هم مازن مشاين بن ميم يشو چقل خور دو فندلاشو يشو اورش كات يور يورش كات اور لاوان مننا ان للخير يشو لكن خير نشو باترتان معتد يشو سرکش اسیم يشو گنہگار اطل يشو بادکو بعد ذلك زنیم يشو تي پیغمبر سبتل گستاخی کاری خدا وند عالمانان يشو گستاخ شو ولید ابن مغیرہ بعد ذلك زنیم يشو يوتا پس کے ہند نسل چنو پتہ ایمس مول کوشو امس کوشو مول چھ قران منان زنیم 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 منان تاس یمس تو مول سنت کا پتہ ہی آسی یعنی امس جس گستاخی کرمس بس عزیزان گرامی چنانچہ وان عزیزان گرامی پیغمبر صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم صدا دیوان اولنا محمد آخرنا محمد اوسطنا محمد کلنا محمد صلوات پر بر محمد حسین چھن پان کی ہے حسین امس متعلق فرماوان پیغمبر انا من الحسین حسین منی و انا من الحسین ولی اگر بلا کہیں کہ ہلاکت اس بسترون پن پان عزیزان گرامی یہ آیت چھن مکمل یوان پرن کی کاش پر ہے یہ آیت مکمل چنانچہ یہ آیت مبارکہ کم سات آئیے یہ آیت مبارکہ آئیے تم سات ابو ایوب انصاری بیان کران سو ابو ایوب انصاری یم سندس گرس من تم سات پیغمبر قرار کر یم سات مکہ پہ ہجرت کریت پیغمبر مدین مدینہ منورہ ووت ونی اوسس نو پنن مکان کی ونی اوسس نو پنن ٹھکان کی ونی اوسس نو پنن جائے کی اکی اوس پرت مدینو کنا فرمانان سانے گیر رستن رسول سانے گیر رستن رسول سانے گیر رستن رسول پیغمبرن دو پکترے ون میون اونٹ یل ایم سترے راس یل مین سوار یتن ٹھہری بکرت دی قرار چلانچی پیغمبر سوار یل یل ائی تران مدینہ سفیران پھیران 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 و توتن یتن زن ایوب ایو ابو ایوب انصاری سن مکانوس پیغمبر و ات مکان اسماس ات گرس مزرو یای ابو ایوب انصاری بیان کران یہ آئے مبارکہ کر سا آئے کم سات سا آئے امیش حقیقت کیا سچ ہے یا زن لوگ غلط سے استعمال کران سرکار سید الشہداء حضرت امام حسین علیہ السلام مطلب کم سات سا آئے ابو ایوب انصاری بیان کران دبان یم سات اسلام نن فتح لب یم سات اسلام کامیاب گو تو صحابی دو ون کیا چھ پیغمبر سے مدد کرش ضرورت ون کیا چھ ایسے پن پان پیغمبر سمنس مشتس یا جہاد اس مسترانوک ضرورت بس فوراً آئی مبارکہ وَعَنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ پانن پان مبچوئیو پانن پان مبچوئیو پات کیجی یست پانن پات پات تھائی تو ایشو فرض پانن پان کریو کرچ پانن مال کریو کرچ پانن عزت کریو کرچ فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِعَيْدِكُمْ إِلَى التَّهْلُكَةِ پانن پان مترویو حلاکت اس منس یعنی یس پانن پان بچائے سچ حلاکت اس منس یس پانن پان بچائے سچ بربادی منس یس پانن پان بچائے سچ تباہی منس لہذا حکم خدا چھ پانن پان مال کریو قربان در راہ خدا اگر نہ در راہ خدا کریو تیل چھو حلاکت در راہ خدا پانن پان قربان کرنس چھ ونان شہادت پڑھو صلوات سرکار سید شہدا ترو نظر قرآنس میں پزیا پن پان بچاون قرآن ونس وانفقو فی سبیل اللہ خبردار حسین پن پان بچے سن یہ کر انفاق یہ کر خرچ کیا اس پن پان بچاوان اس پن پان جہاد نش پت رٹان اس پن پان قربانی نش پت رٹان نتیج کیا نیران سہ ہلاکت مز گا مگر یہ قربانی کرچا عظیم ان مسلمان پزی ہے احساس کرن یہ قربانی کوتا عظیم چھ عزیزان گرامی چنانچہ سو قوم اس دنیا اس منتب
ഉമ്മത്തിന് قوم یوان ماننا ترقی یافتہ قوم یوان ماننا یمن پن ٹیکنالوجی پٹناس یمن پن سکلمس پٹناس یمن پن استمدنس پٹناس یمن تبس پن پن کلچرس پٹناس یمن پن پرچیزس پٹناس ات یت ودوی مغرب چھ ونان یت تو مغرب چھ ونان یت واس مگر یم تہ زانان پر ترقی اسیت قوم اس ترقی چھ قوم کمال چھ ناقص یت تامند قربانی اس یوتامند قربانی اس لہذا یمو کر پنن کمال حاصل کرنے خاطر پنن کلچر پنن تمدن مکمل کرنے خاطر بنو یمو نقلی قربانی چنانچہ عزیز آل گرامی تو چھو وچھان پرچھو یمن یم اگر یہ ہٹس مز اویزان چھ تراوان کیا چھ ونان ات اس ناس لباسک جز چھ بنیومت آز چھ مسلمان تہ لاگان آز چھ مسلمان تہ لاگان یم ات ونان ٹائی یا ونان نک ٹائی یمن پرچھتہ یہ کیا چھ لاگان تل سا پرچھتہ امس عیسائیس پرچھتہ یہ کیا چھ لاگان بکرات بحث ونکس مچھنے موقع تیوت قربانی کس اہم چھ ساری ونان یہ سا چھ اس لاگان یہ سا چھ نشانی صلیب چھ صلیب چھ نشانی یہ سا ٹائی صلیب کیا سا یعنی سون سو خدا سب نچو یس کلمت اللہ چھ یس روح اللہ چھ یس اس مانان چھ سو سا آو پاس کھال یعنی تین ہسا دس قربانی سو سا آو قربان کرنے لہذا تمیش یاد مناؤن خطر چھ اسی صلیب پنیس ہٹس مستر آوان کیا جی ام بگر چھ تمندو ناقص ام بگر چھ کلچر ناقص ام بگر چھ کئی ترقی لہذا یہ صلیب چھ تراوان حالانکہ قرآن مجید ونان ما صلبوہ وما قتلوہ نہ آو سو قتل کرنے نہ آو سو مس پھوش کمس جناب عیسیٰ اس چھ قرآن مانن قرآن ونان تمس نہ آئی نہ پھوش دن سو نہ آو نہ قتل کرنے سو آو آسمان پر بلند کرنے یعنی نہ آو قتل کرنے نہ آئی تمس پھوش دن کو قربانی نہ کی مگر یمو نقلی قربانی بنوک امی نقلی قربانی ہن نشان تھا ایک پندن ہٹن مز تاکہ تمدن گش مکمل گسن یہ مسلمان کوتا اللہ اکبر کم فکر چھو کہ امی سے اصلی قربانی اصلی قربانی امیک ذکر چھنی کران اصلی قربانی امیش نشانات چھنی بلند کران یہ علم کیا چھ یہ اصلی قربانی ہے نشانی یہ تازی کیا چھ یہ اصلی قربانی ہے نشانی سو قربانی یت قرآن مجید ونان وفدیناہ بذبح عظیم بری صلوات بر محمد صلوات بر محمد لہذا عظیم قربانی از شب قاشور اس پز از قربانی قدر کرن اس پز ہم قربانی ہن ذکر کرن مسلمان یہ ز قربانی ہن ذکر کران ٹائی لاگان صلیب لاگان نقلی قربانی ہن ذکر کران مگر اس مسلمان لا اصلی قربانی سچ کوس قربانی وفدیناہ بالذب العظیم ذب عظیم یعنی سرکار سید الشہداء حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام سلام سس قربانی اکھ صلوات پڑھو تین دس شان اس کیا پز کرو قرآن مجید ونان اگر خدا یہ سید محبت چھوئی اتباع پیغمبر کر یعنی یہ پیغمبر نکور تی کر آشورک دو محرم اس بس تی کر یہ کہیں اللہ اکبر پیغمبر چھو کرمت تو
آزادارانی امام حسین الحمدللہ تو شو خوش نصیب کیا تو شو تات وتی پر پکان یس جناب پیغمبر اسلام صلی اللہ علیہ والہ وسلم صادق خطر معین چے مگر الحمدللہ بکر قربانی ہن ذکر چن کہن شک سرکار سید شہدا سن قربانی کا عظیم قربانی تو شو پران مال تو قربان جان تو قربان اولاد تو قربان مگر اس تے پس کے قربان کرو اس تے پس کے قربانی دی کیا کرو قربان کت بٹ کرو قربان الحمدہ تو شو بہتر زانان یہ شو کربلا ہچرا والا سے کت بٹ آسان قربانی دین کت بٹ میدان کربلا ہس مز اس پرت شہید دپان گڈ گوسس بہ شہید گسن گڈ گوسس بہ شہید گسن بکرا پن پان پنس بوئس پٹ قربان لہذا پنس بوئس پر قربان کرن پنس بوئس کا خدمت کریں پنس بوئس دل رچن مگر مقصد آ گستا سن سید شہداء علیہ الصلوۃ والسلام لہذا الحمدللہ اشتی ہن تہن شکر گزار سٹھا کیا جو اوتر کریو اس اعلان اخ اخ آوازا تجھے اش تمس پنس دوستس متعلق اس پان واقعی خدمت اس کران یمن مجالس ان اہتمام کران یمن مجامع محافل ان اہتمام کران یعنی جناب فدا حسین صاحب اہل بیت فاؤنڈیشن سیکرٹری الحمدللہ دست تعاون دیت ہو تو اچ چن کہن شک بس سٹھا شکر گزار یت کمزور آواز پٹ اور یہ دوستو کر لبیک لبیک کر کل ہم دائی کے سا نظران جتوک مگر ونش ضرورت یمان ونی اتما شرکت چکرمس بشز گزارش کران تم تکرین شرکت وعن فکو فی سبیل اللہ پانن بینین کے سا خرشو کرن کریو در راہ خدا ولا تلکو بی ایدی کو ملا تحلکا اگر بچاو بچاویت حکو نئس سو بچاویت کے بلکہ اگر بچاو چو در راہ خدا چو خرش کرن لحظا الحمدللہ تو شب دامے درمے سو کریں قدمے امام حسین زیان بم مجالس برپا کران لہذا یہ تھے پر بس بے گزارش کران انشاءاللہ امس برادرس یم ساتھ تو ہندی ات سوت دست تعاون سوت انشاءاللہ صحت کامل بنے پتہ الحمدللہ یست سو خدمت کرے تات مزا سو سر شامل پر صلوات برپا اللهم صل علی لہذا نماز حسین اش سو نماز پڑھنے پیغمبرن پڑھو اتباع اش روز درنے پیغمبرن در روز اتباع لہذا عاشورک دو کیا چکر ہم دے قربانی چ یم دے قربانی یم سوت اسلام اللہ اکبر بوت گو سرک رو یم سوت ولایت بوت گو سرک رو یو کہ سب ہم دے کیا پچھ اش کرن شلان چ ترمذی شریف یعنی سنی باین ہز اخ کتاب بخشی من چھ سہائی ستا یعنی شا کتاب شی من صحیح اشرا اخت صحیح اشا کوئی صحیح سو کیا چھ قرآن مت ایک بات ایسا کلائنی نیستا لشمس شیخ مفید نیستا لشمس شیخ شستر کم تو ایستا لکھتوچ ام چھ دبان یہ چھ ایک انسان لشمس آتے کی آتمنزگی غلطی اسد لہذا اشو اصول پنن اگر کہتے حدیث آئیسی اشیر لابان قرآن سید اگر قرآن قبول کر اس رٹان سو حدیث اگر قرآن چھوک اس دبان نسا یہ گو چھکن چاہے سوستن شیخ کلینی صاحب نے لکھمت چاہے سوستن سی شیخ صدوق نے لکھمت لہذا عزیزان گرامی صحیح ترمذی میں حدیث شریف اچ ونان حدیث ام سلامہ چنانچہ الحمدللہ تو یاس بوزمت محدث دہلوی ہم سے زترے محدث شاہ ولی اللہ دہلوی تم سنس کتاب چھ زالۃ الخفا کم کم کتاب کیا چھ لکھن بہرحال تو دے نور نظر گو شیخ عبد العزیز دہلوی محدث عبد العزیز بڑ بار محدث سنی باین ہند امس پرچک ون سا سے کیا چھ کران شب عاشورا سہ کیا سا کران روز عاشورا چھ ونان امس دبرک بہسا چھس روز عاشورا تو شب عاشورا کران کرسی انان کرسی پہ چھس بہ بہان اتے چھسک بہ پن زور کوئی ہی نچی نچی سن نچی باپتھر ہومن نچی یم سوری چھسک بہ گرک ول اتن جمع پان چھس بہان کرسی پہ یم سکر تام برو کنے اتے چھس پران بہ یمن شہ حدیث ام سلامہ
حدیث ام سلمہ چھس بہ بیان کران یہ سچ مین کم روز عاشورا تے یہ سچ مین کم شب عاشورا تے کیا حدیث ام سلمہ یہ حدیث بہ بیان کر تو کرام بیان کیا سچ بیان کران محدث دہلوی کیا سچ حدیث ام سلمہ ترمذی شریف اسمس دبان جناب ام سلمہ ام المومنین یہ پر حضرت عائشہ ام المومنین یہ تائی پر حضرت ام سلمہ ام المومنین دبان ام المومنین حضرت ام سلمہ بیان کران آخ دوها اوس کہ میون گر آو جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم پیغمبر اسلام تمہو ام تشریف مینز گر اسمان یہ مسادت مینز گر اسمان آئی اتی تا یت حجر اسمان یت کمر اسمان درواز کرو بند دبنم ام سلمہ آز اگر کہاں یہ درواز ترزین یلے کیا زی میں شیخ خدای سید راز نیاز کرو میں چاہی خدای سید کیاں قط کرنے یعنی کہاں سے درواز یلے تراوک لہذا درواز بند بشای مراقبت اسمان بشای پروردگار عالم سید رہبت اسمان یور ترزین نکاں بنان ام سلمہ اب محدث دہلوی بیان کران ترمذی شریف اسمان یہ حدیث یہ تے پر بیان کران دپان تان آو لکل شہزاد امام حسین علیہ السلام یوتی از امام حسین علیہ السلام آو امام حسین علیہ السلام یوت آد درواز اسکن گچن حد کا قدم کنن آد درواز اسکن میں رکو میں کرستاب میں حسین اور منگس کیا جی چون جدن چو منع کرمت تیم چون متاسد کان اندر تراؤن از درواز بند دپان ام سلمہ حسین ون بجدید کیا مین بڑی بابن ونیا حسین تی رکے زین اگر حسین یہ تیمیس تی ترزین دروازی یلے دپان یود بڑی ون امام حسین علیہ السلام کی پیغمبر بوز اندر کنی پیغمبر دراو فوراً نبر ام سلمہ میون حسین تراؤن یلے میون حسین تراؤن یلے یہاں شو بیان کران عبدالحجیز دہلوی محدث دہلوی ممبر اس پر لکشز بروک کنی رشتہ دار چیز بروک کنی اور کتاب ترمذی شریف مزی حدیث بیان کران دپان ام سلمہ میں حسرو حسین یل پیغمبر روٹ پانس سین سردار روٹ حسین پانس اندر گو کمرس مس شونگ پیغمبر مگر سین اس پر روٹن حسین تان گو بڑی بڑی ودن تان گو بڑی بڑی ودن ایسی نو ہجری پیغمبر چھنا با حیات پیغمبر وصال کر کرن دو ہجری اسمس دپان بڑی بڑی چھو ودن گسان مگر میں گو نو برداشت کتی گسی برداشت رسول خدا ویدو امی سلمہ کری برداشت دوان دوان گئی درواز مطرون میانی سردار تو کیا زار زار ودان میانی تاجدار تو کیا زار زار ودان سید الانبیاء سے کیا اشاران دبلس امی سلمہ مونی اوسم ملک آمد ونی اوسم جبریل آمد دپنم چشکا حسین اس یوت پیار کران یہ حسین یہ کربلا میں شہید کر شہد بشد یہ شہید لوگ دپان یہ خبر ہت آمت نہ خبر ہت اس آمت خبر اسن تم دہ دم دہ حسین زامت تم سات آو نا ملک یل پیغمبر کشکت روٹ حسین تم سات آو نا ملک یا رسول اللہ یہ حسین یہ شہید کرن گو خبر چھ برو آمس دن تیل کیا کرنے اس آمت آز ذاکر بنت آمت یعنی یہ خبر مرسی مرسی پرنی اس آمت بوزن وول کس اسس بوزن وول اسس پان رسول خدا لہذا آزاد ہارو ذاکر یلی بیان کران کس چھ بوزان رسول خدا بوزان یلی ذاکر بیان کران ایم معصومین بوزان یلی ذاکر استاد وطان بد کنی کاشر پر دائرس بہان امام جعفر صادق علیہ السلام یہ اس ذاکر آمت یہ اس تا خبر دینی آمت کہ یعنی ذکر کریو منچو پیغمبر زندہ ہے دبا مجلس کریو حسین سنس زار زار ودان ام سلمہ ودان چک ود کیا ایسی خبر دینی اس آمت ملک ایسی دبا ام سلمہ ام پتترو جناب حضورن میکن میتی رچینا
اخ شیشہ نا اخ ہم زاد اخ شیشہ نا ترون اتمز میں چلا چلا دبرم ام سلاما یشے پتہ یہ کیا چھ یوس یہ ہے ملک کربل ہش میں چھتا کربل ہش میں کیا جی ہونم کربلا ہونم تمزن میں چلا چلا سلامہ یہ تھے زی محفوظ ون چھ پیغمبر ظاہری حیات مز ون چھ دو ہجری سپدنے پیغمبر سن وصال چھ ون گسنے چنانچہ اے ام سلامہ یہ شیشی تھے زی محفوظ مگر میلی میون حسین مدینہ مز سفر کرے عراق کن گسے پتہ زی پرد دو ات وچھان یلی پرد دو ات آسک وچھان یہ می دو ات می چھ خون گسے زہن زی میون حسین آو شہید کرن زان زمین حسین آو شہید کرن یہ سال دو ہجری برو وانی آو سال دو ہجری شیشی چھو امی سلام حس نیشی پیغمبر نکر وصال تیم پت کر زہرہان وصال تیم پت کر احمد امیر المومن انتی شہادت سال سجی دیگو میچر سینی تیم پت شان پانچہ حس بس کر امام حسن مشتبہ علیہ السلام شہادت لبن میچر ہنچی یہ تیم پت تو پانچہ ہی پانچہ وری گزرے یلی حسین کربلا درا یلی حسین عراق درا درا حسین عراق کن اللہ اکبر اللہ اکبر امی سلامہ شس پت پت دیران میانی حسین مت گست عراق دمنس بج دے چھو وا وا دے الہی میں چھو گسن اچھا گاس خدا یہ سوال ہے حسین کربلا ہس کن اور چھ پر دعا شیشس وچار حدیث ترمذی حدیث ام سلمہ عبدالعزیز دہلوی بمبر اس پر بیان کر لوگ بوزان یہ اس تمس طریقے یت پر اس مجلس کران تو عزیزان گرامی ام سلمہ بیان کران یہ تامت اخ دعا بس دوچان آستی چھ میسی مگر یلی دہی محرم آو یلی آشورا آو بگیس بے قرار بچس گرا اندر آسان گرا نیبر نیران اندر آسان نیبر نیران بتچس سٹا تچس اتے بیٹس میں آئی زول یلی میں زول آئی اش پر گئیم اش خواب وچھم خواب اسمان وچھم مسلمانو اس کیا پچ کرون یہ پیغمبرن کر دبا میں وچ خواب اس مز رسول خدا وڈ نند نن وار ساری مبارکس کھاک ساری مبارکس میچ استشنا توائے کھاک بنا متان استشنا توائے کھاک لدان دبان ام سلم میں کر عرض یا رسول اللہ یہ کیا حالت چھے یا رسول اللہ یہ کیا چھے تو ہنس حالت گمس تو ہے گرے بان چاک چھو تو ہے کھم ساری مبارکس پر میچ چھے تو ہے وڑن اندنان ہوئے دبان ام سلم حسول پیغمنا ام سلم شنگتی چکا شنگتی چکا میون حسین آو شہید کرو بوسائی کربلا تجوسم حسین بچ بیٹ ڈولان ازاد آرو ایک طرفوس پیغمبر آت کربلا اس پیران مگر بے طرفوس پتر مو جناب فاطمہ زہرہ پیران شب عاشور اللہ اکبر امام حسین علیہ الصلات والسلام کر اصحاب جمع ایک سی جائے کرن جمع چنانچہ روایت چھے کربلا اس منزوس حبیب ابن مظاہر اس بوئی تمس اس ونان علی ابن مظاہر اس ونان تمس تمس انزوس تمس اس خاندارن تی کربلا سید دبان سو خاندارن رائے جناب زین بسنیس خیمس کنات علی ابن مظاہر سنس خاندارن یلی امام جناب زین مسلس خیمس کن درائی اور او امام حسین یس او جناب زین مسلس خیمس منس ایتی شس منان جناب زینب بھائی سبا میانی مولا سکرتا یمن اصحابا امتحان یلی امتن حاطر آولی
یم تن ہتراؤن دپان علی ابن مزاحد خاندار بوس کہ جناب زینبس اطمینان اصحابن ہند وفات پہ کیا تم وچمت جناب زینبن ونس یت بڑ میون باب تروک تنہا میون جد تروک تنہا میان بھائی چت مہ تراؤن تنہا دپان علی ابن مزاحر سن خاندار آئے اصحابن سدا دیوان ہیو اصحاب وا بہت ہیا وا بہت جناب زینبس نا چون اطمینان سہس بہت بڑ فرماوان ہیا نیرو پن ٹیو اطمینان جناب زینبس دپان تمام اصحاب یم تم میدان کربلا مزہ تمو تج تلوار پنس ہٹس پہ تھائک آج جناب زینبس خیمس قریب اے شہزادی غلام جی حاضر اگر نی اطمینان تہ حکم ثٹو پن کل پن تلوار اللہ اکبر اللہ شب عاشور شب عاشور ہاں ودن ودن یہ ودنچ راتا کی کربلا منہ ونکس جناب زینب اون محمد شیران تو پارا ام لیلا اکبر شیران تو پارا جمع کر سرکاری سید شہدان اصحاب یلی اصحاب جمع کر عزیزان گرامی اللہ اکبر اللہ اکبر اتے دتک صدا اے اصحاب گچھو خدائے سوال یمن چھن تہ سیت کہیں مطلب تہ چھو آزاد ترائی میں تنہا دپان ات ووت نہ کہیں کہیں دراو یل نہ کہیں درا امام حسین فرمو نک کریو چون ست چون آو ست کر شمع آو گل کر دپنک نیرو ون اگر نی یت پہ نیرو اخ معصوم تلون پان س اگر وت کان پرس تہ کیاز آئو دپزک اس امس معصوم سن زو بچا مگر امام حسین کیا وچان یل بی چونگ آو زال شمع آو زال ساروی تھم تلوار پنس سٹس پہ مولا مولا اسی تم پروان شمع چلو ات مز مختلف صحابہ مختلف تقریر کرمت ونکس موقع پرن سید ابن عبداللہ حنفی کیا وون ہم کیا وون یم کیا وون کانس وون اس اگر ست لٹ پار پار یہ کر تم پتہ تروت یل امام اطمینان الحمد للہ گو دب لگ شا ون ترو نا تو کی ترو نظر آسمانس کن پریت اکس ہوون پن مقام پریت اکس ہوون مقام یل سارے دس مولا یہ مقام کر گس اس حاصل دبرک پگہ عصر کے وقت پگہ دوپہر مطلب کیا گو مطلب گو تریش ہوت روز پگہ دوپہر تام بچ ہوت روز پگہ دوپہر تام تیر رٹن پگہ دوپہر تام تلوار رٹن پگہ دوپہر تام تم پتہ گھو آزاد جنتس بہ دس مولا رس رس ون اگر جناب زینب پرسے مے کتامت تان رٹن مے کتام تان رٹن مے کتام تماچ رٹن اللہ اکبر اللہ زان جناب زینب سلام اللہ علیہ حسین دراو خیمہ نیبر حسین دراو خیمہ نیبر عرض اس کران ایک طرف رسول خدا پھیران بے طرف فاطمہ تو زہرا پھیران اوے دراو حسین خیمہ نیبر یل خیمہ نیبر دراست ہلال ابن نافع بجلی سے پت پت پکا پت پت پکا اکس جائے ٹھہرو مولا حسین ہلال کت گسک دس مولا تھی تنہا دشمن چھنا زیادہ بس یسان تھی روزو تنہا دشمن ما وات کہ نقصان دس ہلال ونکس ما پت پت پکان پگہ یل آلو کرو جزاکم ربکم جزاکم ربکم اللہ اکبر اللہ اکبر اصحاب علی حلال ون پر بم مجلس زم مجلس پر بم بس زحمت کر تمام امام حسین چھ زم مجلس پر مس اخ مجلس یہ لہ حلال ولیتس یہ جائے چھ پتا دس نہ مولا دس پگا اس علی اکبر یتی خوارتا برو کو پکا
چھ پتہ دس نا مولا دبنس پگہ بناو علیس گرس تربت جائے برکن پکان ہلال یہ جائے چھ پتہ نا مولا دس پگہ انم علمدار شان سر ہلال بہ آلو کر سم جواب دان دس مولا بوزان سہ چون آلو دس جواب کون چھ دان دس مولا کن دس یا جنگلس مز کس تام بی جنگلس مز کس تام بی جوان گوبرس ہلال پرزن تھن یہ مین دید پات جنگلس جزا ربکم بس خدا تعالی خدا کلا کنو قبول خدا تعالی کنو قبول گرے گرے گھر چھو تو کتاب مفاتیح الجنان گرے گھر چھ کتاب مفاتیح الجنان تمیک لکھن وول چھ محدث قمی شیخ عباس قمی تم چھ لکھمس کربلا ہس متعلق اک کتاب نفس المحموم تاچ ترجم تہ گومت وان نفس المحموم مگر یہ اک روایت بیان کران یہ ون شب عاشور یس مجلس امام حسینن پر بپر تمن الفاظن مز یمن الفاظن مز محدث قمین چھ پرمس کیاز اک لٹ پر تہنز گوبرن یل اک لٹ تہنز گوبرن پر اللہ اکبر اللہ اکبر پتہ آس محدث قمی خوابس مز دس یہ روایت صحیح مگر یتن پوروت یتھ پہ پران گڈنت کتاب وچھان اللہ اکبر اللہ اکبر کیا سہ مجلس دپان جناب امام حسین بیوٹھ کرسی پہ شب آٹھ ات آئے ساری مولا بچسا شہید آ بچسا شہید آ بچسا شہید آ امام حسینن ہوت ساروی ہند ناؤ دپان ات آو جناب امام حسن مشتبہ سن گوبر شہزادہ قاسم دبرس مولا میون ناؤ چھنا مظہر شہادت مز چھنا ناؤ میون مظہر شہادت مز شاید یہ وقت آسا یمہ وقت آس مجلس پر دپنس گوبرا سے کیا ونا چون ناؤ چون لکٹ بوئے علی اصغر تہ گژھ شہید دپنس چون بوئے علی اصغر تہ یہ شہید کرنا اللہ اکبر جناب قاسم ہاشمی خون غیرت آس دپنس مولا کیا دشمن آچا خیمس مز تتے میں دیاد چھ تتے میں پوپدیاد چھ دشمن آچا خیمس مز دپنس دا گبرا خیمس مز نہ کیا دس ادے ہیکوا بوجھت جوانا کیا فرمائے ماؤس دپنس قاسم ازا جفت روحی اتشا اے قاسم یل تریش داد میون روح ہوکے تہنا بوزمت کہ دپان کس ہیا پھلانس ہچ نور ہیا پھلانس ہچمت زنگ مگر زا چھوا بوزمت کس روح ہوکھان یہ امام حسین دپان مے ہوکہ روح کوتا آس تریش دود ہے تریشا چون امام حسین ہے تریشا چون امام حسین دپان یمہ سات میون روح ہوکہ تریش داد تو تلن علی اصغر اتن پہ یل اتن پہ تلن وکان یت لزا علی اصغر آس تلزی کر تلزی سے تو جانا اللہ اکبر اللہ اکبر ازادارو تلزی سے ونان یل گاڑ آب مز نبر کڑون پہ سر دیوان
چیزن سرار دیوان یلی سرار چنا دیوان تو تامت یو تامت تمیس طاقت چو آسان پنم پان پٹکان مگر یلی طاقت چوس مقلان پت کیا کران پت چو اوز مسرامان تو اوز باد اگر تریش ہوت تمس آسم گردن دجمس صرف آس دہان مبارک مسراوا دہان مبارک بند کران بابو بچ سی تریش ہوت بابو امام حسین فرماوان امام حسین فرماوان کہ یم سات یہ حال آش تلن با انن قتل گا ظالمن بروخ کنی بس جمل کر ہا عرض یو چم اشار یوت کرمت آس کر عرض تھا اللہ اکبر اللہ کیا حال گو ام سات زمین و آسمان کون پی وش یم سات حسین فرماؤں وان کڑن با میدان علی اصغر انو کد بڑ انن پیٹھ ترن سر دا ظالمن دزر یہ قران انن قرآن ناطق اوس قرآن ناطق اوس نا قرآن ناطق ہے کیا اوس نا سورہ قرآن مجید من ساری کھوت لکٹ سور کس سورہ کوثر سورہ کوثر چھاس کنے نا یہ سورہ کوثر لکٹ سور انا اوتینا کل کوثر فصل لربک اے میانے حبیب میں کر میں عطا کوثر کیا کیا کرمے عطا کرمے عطا سد قربانی اخ پر نماز بے کر ون ہر بے دی قربانی قربانی چھ دو قسم چھ قربان چھ نا ہوش گسان حجس امس قربانی آسان اخ قربانی گو پتھر پاؤن تو ذبح کر پتھر پاؤن تو ذبح کر اللہ اکبر اللہ اکبر مثلاً ہوش اگر ساول چھ قربان کران پتھر چھس پاوان ذبح چھس کران اگر چاروے قربان کران پتھر پاوان ذبح کران مگر قرآن کیا بنا ون ہر اے پیغمبر نہر گچھ آسن نہر نہر کس قربانی گئی نہر چھ کران اونٹس چھ گردن مز تیر لایا حسین دوبن میں دس ان کے قربانی علی اکبر چھ ذبیحہ قاسم چھ ذبیحہ عباس چھ ذبیحہ مگر قرآن چھ ونان لکر سور ون ہر یہ کرتے نہر اوی انن جناب علی اصغر یلی جناب علی اصغر حلقس تیر آو دد ونس ام مسلک یا بلیا اون ہر اے میانی گبر ساکھا نہر کرنے مگر یہ نہر کت بڑھ گو اللہ اکبر یہ کرم قربانی کت بڑھ گئی آزادارانی امام حسین بس توجہ کر جو اور تصور کر جو کربلا ہوئے جو حسین دراو علی اصغر حیات قدم کرم مجلس الحمدللہ توہیم ودو سٹھا یہ مسائل تو میں میدان دراو دشت مبارکن رجوس علی اصغر دبنک ظالمو حیاء یہ حچم تریشو حیاء مستشن دیدی ہوند دوت تکی چای اون نا تریشا دزاز نی تریش کی امام حسین تو زمین پیٹ دب نا کسا اگر توی خوف شو بچم تریش چای اون تریش چو مخنی کی تنن بی دشت مبارکر پیٹ علی اصغر کر حجت تمام کیا عزیز سشک حجت خدای سند گبر علی اصغر کر زبانی مبارک نیابا مگر یلی زبانی مبارک نیابر کرن ات حرکت کرن فوج عشقیا چو زار زار ودان فوج عشقیا چو زار زار ودان بس عزیزو یتن جمع آدمس کہ از ایسی ملگیس حسین سن خیمس بس واری ها مشکلات چو جاری مشکلات رمس چو دماغ شل دماغ شو دعا کر بس مجد سم خادم کرین اور واری ها چو بیمار یمن مشکل چو علاش اس کرا دعا علی اصغر دے پاس خدایا یم دی مسلمان یم دی مومن مشکلات رمس تم کرتا آسان دین مشکلات کرتا آسان بیمار مشکلات کرتا آسان بیمار کرتے
صحت عاجل عطا، بیمار کرتے صحت کامل عطا، سانہ روحانی دادن کرتے دوا، جناب علی اصغر سن نظر عنایت کرتا ہے عطا. بس عزیزو ختم کرم مجلس، الحمدللہ تو ودو مگر ون ہے کہ برداشت کرت شنان کی یم سات امام حسین علیہ السلام سے ونس پٹ جناب علی اصغر زبان مبارک نبر کر حرکت فوج صاحب انقلاب امن سات چ وچائن انقلاب آو صدا دتن عین حرملا عین حرملا حرملا کچ امام حسین علیہ الصلات والسلام شو اصغر کچ کت اور بازوی مبارک اس پہ جناب علی اصغر سو گردنی مبارک سری مبارک شستا بازوی مبارک اس پہ مگر یم سات حرملا ہو چھانڈ نے حرملا ایک تا کلام الحسین حسین سن زبان سخت کت بہت شکن زبان تو تین سے شعبہ کرو روان گردن زتان زتان بازو اس وقت کو کاری بار علی اصغر بانے Thank you.